Wasiirka difaaca xukuumadda federaalka Soomaaliya Cabdiqaadir Maxamed Nuur oo la hadlayay qaar ka mid ah saraakiisha ciidamada xoogga dalka ee qaybta lixdanaad ayaa u sheegay in la gaaray xilligii koonfur galbeed Soomaaliya deegaanadeeda laga dulqaadi lahaa cadowga ku habsaday 19 sano, islamarkaana u diiday in degmo kale ay isugu gudubto. Cabdiqaadir Maxamed Nuur Jaamac, wasiirka gaashaandhigga, ayaa faray saraakiisha inay fadhiga ka kacaan oo ay dagaalamaan, isla markaana ay isu furaan deegaanada koonfur galbeed Soomaaliya, qaybna ay ka noqdaan kacdoonka ka socda guud ahaan dalka, waayo waxa uu sheegay meelaha ay ku habsadeen kooxdan argagixisada ah inay kow ka tahay gobollada Bay iyo Bakool. Waxa uu tilmaamay inay ku ukuma dhaleen loona baahan yahay in sida ugu dhaqsiyaha badan looga dulqaado kooxdan. Waa kan wasiir Jaamac oo hadlaya. Mayba Ilaahay mahadisaha geeka intii us Ilaahay subxaanahu wa tacaala intay iskeelasheeni kuwana may leeraahay us inaysa koyni arrama qarankan muhiim u ah. Magaalada Baydhabo magaalo taariikhi ah waay. Dad ka degana dad taariikh kale umada Soomaaliya dhabtiya. Siisan la soo tan dowladda mayba go'aansatay intii shabaab dalka lagu saar. Shabaab dalka se lagu ku saare. Istaraatiijiyada ku waalatay. Kow, ciidamadii waajibaadka qaran aan dhaaraday oo isin saraakiilin et saraakiil shay etin iyo waajibaadka kuwa isku leh. Oo anka weyni taliyaha ciidanka xoogga tali udwaa Yuusuf Raage iyo taliyaasha kala oo mayla raayisa booliis leh nabad sugid leh asluub leh. Lama dowladda mayba go'aansatay intii la kaalada dhammaan awoodo shacabka lii. Awoodo shacabka lii may kumid ah xogta kumid ah. Shacabka xoga lii ku baahan yahay. May kumid ah shacabka huba haysan. May diyaarin yihiin aha intii dhii joobiyaan. Shacabka maala haysada. Maalshu intii wal ku biyaan. Intii la kaalada. Shabaab wali dadka ka sameeyay oo Soomaali guud ahaan ka sameeyay gaar ahaan reer koonfur galbeed wali uu ka sameeyay isin bi ogdin eedan fahansantin isin dhar maysiin ka jare military xuduud milihiidin laakiin mas'uuliyiin hata qaybta lihidnaad yaa hata ka koobanta laakiin bari oo buu smareeb leeyeen ka baahdo aan baahsan hoobul seen ka baahdo geedin baahsan oblisen ka baahda hiiraan aan baahsan militaryga xuduud ma leh laakiin geek mas'uuliyadiisan ka magacaabay qaybta lixdanaad ee qaybta lixdanaad waajibaadkiisa in ku saarnaay guditeena su'aal intee is warsadan baa taasu qofka sarkaalka ciidanka liindhiibi madow waalidu madow mas'uulu maddo wal allaalo waliba qof bani aadan ah oo naxariis iyo wanaag ee ku wargabow iyo mas'uuliyad leen ku baahnaa ee leen ku baahay ciidankaas likiin dii mas'uuliyadiyo amnisho nololliyo walbiyo un baahin yahay likiin la seen ku fadhay mas'uuliyad marka mas'uuliyad booga ka qoro mas'uuliyadan mas'uuliyad shakhsiyadeedu ilaahay bani aadan ka masan mas'uuliyad shakhsiyadeed iyo mas'uuliyadii guud la seen ku fadhay shaqada koowaad la seen ku baahan yarta taas wargeeku inta lis eri hatana bariyey lahaan iska nagado war lan weyn ma ah oo bigeeka la ballama ballanteeda ay tifloo la fadhay ciidanka xoogga dalka Soomaaliyeedna karaamidi siisinka naga korto qof walba oo xubin walba oo kumida ciidanka xoogga dalka Soomaaliyeed hoob waajibaad kale siiyay gudita karaamada ciidanka xoogga dalka Soomaaliyeed ha nagadaas ma hekin hirelanka gudidu waa taliyaha kulli inta fadhi xisaabogii hor iyo walaalina sheegay la shal tabay ha dhamaadin min madaxweyne ilaa iyo dabla ilaa iyo qofka shacabka ee hoo
والمسؤولين يقار أو صارنا يتلين لاين قريه الله صلّى الله عليه شوال صلّى الله عليه مين اللي كجيب ذهرتي يا مين اللي كجيب ذهرتي هو بالله مشارن قال ذان إلى هاي كيلو يدرس كعيدن كما لا رأي سحب القهين مسؤولين يسون دارين لاين أنت قريه قال ذا كلمة ضاي ما هري لأنك درس قبل ما يلقو فده يا أو لما يقولون إسكنك من لما يا داتكو دون مسوليد إسن لهايتن يلا فده مركن تبا ميستران قيبت اللحظنات إذا مدى ميول بريو روغن بوق عوال بقوي روغن ما يلقو فده شعبك روغ انتي أبابول ذن حوقته لن شباب ميل بل كدل كور اللي كدل حسابه غير هاي أو بابورته دي إنها جاك سنين أو غروج إنها جاك سنين أو ولا جاي دم سبين كي إنتو سنين إيش كتر توصل للي حبت ريدتي حرامات ما يلسين كفداي والب أو شباب قبل كدير سيكور تمن تمن شن شن لواتن لواتن لما لما سد سد أنت أندريه دهنا لسين كفداي لما فرنت يسوع روج صدّن كيلومتر فرتن كيلومتر كأيدن أنت حسابتي هي هيرو لسين كفداي سور قلم أمر دم بحرق إيدن كحوق دلك سومالي الدين أو أسفق لي شمال مو لمال مو طمو مال مو تفلي انت لها كوير صحمة ما أنا ما يسيهم كفلة دو إيباني إيت مسؤولي داسن سراكيلة سارانت هو بسراكيل واجب شيء قد دوائد انت لين به درجة دي سنسين كوسة يتو يا إيدن كوكمو شيء لوريه مسمعه مسؤول هوب جددواي بدل حقن لي هوب مسؤول كل جددواي هوس لي لين درير صدت عليها شيء درجة يوبها نور دمات وزير ما يدفعين قاله أو تلي ما يدفعين قاله أنت الله كارجي ولا عكس أي ذن ملها أو سراكيل ملها أو ما يلعرا إزداد ملها دجال كميلها تخرج ما يبغى لأري توتال وور لان دجالك إنك جرنا هو مسؤولي دلكن كهاي مجر وناتي دجالنا روما دجالك اسمه دحويني لي مدحويني لفت قرين ما يديارن إياه أنتي سقولي دجال هرك حياتك فرصة تاسك في لاسك مرة لا يتجرته مدحويني قرنك الوزاري قرنك لامية تيجني دجالك أرنتيس ميز كامي لرايز فرموا كرهي بهاي دي فيس كنت هاد جي فدان كورر يا باين جي قال ورا عيدنك ولا بالهرت شقديس قديد وسوق عرن تاسي حني نقط مفضام أيهني نقط سركيش قيبت اللي حدنات وبالمحا الصعود ما يبقى أنكو باهنا فرونتس كنت هاد ولا هذا وني أنك كويان هكور سرمان دي فيس وني هسي لقلان لكن بعد نوع أنت لكو باهوا سركال ويل بميدوسك ايدو هورتيس ان دغا قوبب كانت بادن ميل ايراوي سومالي انت كو كالو تنسين فدو غابيل ويرن دبنا او كوفر قلبي دغن مجر غابيل سركالن غبنينا مجر دبي لدن سيدا غوري وين حق قاد مسؤوليت غوري اغسي حق قاد دولت هوب غارانتي كدوما اوني بيان لكن مسؤولية قبيلك حق قادة قريوين حق قادة كدقاء لما قرمي لين سمي انت اللي كدقاء لما مالا سمي قريا حق قادة كدقاء لما صومالي دا كالا تلت ديقان ديو قريا جو سراكيليون ديبين قبائل دا دون واي قبائل دي ديقان كنتاكن سراكيليو قريا نينك ديبين قريا لنويل بحافظ دي سيادي جوفو جوفو لنسكا سي قريا حق قادة دا كل دجالهم والكلاسي في صوص نومك وشباب ونكل الدير أنا مجرب أم من كايال أم من كده رزق كايال أم من كورال كايال في صوص جالسي هاي ستر كاستي ما ينباهنا أخياري ما اللي ينباهنا دجال كان ربنو إيد ولد ربكو إيه دجال الذي هر هاتو ما إيه فرمول هفلا قال قيب ولب أر ولب ديغان روغ داد كل روغ قريان تقاعدة دولد إيو سياسيين تماموا لقوبة لأداد
إليو ميل إري جودان لسكراي قبيل كلمة فضو أو شباب دين فضو بريدي هكذا دي رساس تلين كشبه شباب هدليل إسلي فهم نيام ملي دولد ما يبدي يارن إتا راوع شو انتقاد دولد ما يبدي يارن إتا رساس انتي كبين دولد ما يبدي يارن إتا سراكيلين أو إسين إيه انتي ميل أو شباب كجر iyo may leeray kala garab dagaalman waana ka hadan dawladan taas diyaar leed ma di dawladda dhaardaas isee haseen ka dhaardaas dawladda kala gabtay iyadama kala leeta irkalaan ku deeday madaxweynaha madin leey shabaab la diraan ay ka talabahay shacab ciidan sheeko ku baad shacab sheeko ka talabahay misbaa inta la haseen ka dhaarada mana tayli singileeni كوري هوسوال دي مده آخر لان او هاتو كور ميلا را والله ولو ويدو ملقان كوي هاو كفوك دي وزوهر ورو منكا حق غلي نبي ديسو للي هورا ديك دينا لان ملقا هاو كفوك دي بس ها ميلا را بغلسين لما سيد بغلسين كور نولاي امارا قوهايتا يا او ملقا هاو كفوك دي لسين لي مالك ميلي كفوك دو ملي والبهي لي آخر والبهي دات كردو مبو ميبو ميبا كحوك منينا انت دي مدن لكن شرف إيه كرامة يلا كدمرة هذا أو ميلون إلى هاي كين رونيا كذا درا راس أنت هذا دمت إيه أنت هذا أو ميل راس دراس أو قرن كأي أمطاء يدين تأي دلك دراس دمت شر شرف بديني لم لما شيء سكت لكن شر شرف بديني شرف تاسيك دمنا شرف تو إنه ميل راس دار نك دمنا دجال كنا تليو تلي غيب كديجوا هاي تلي هني ديجوا هاي دعال كان سصح أو إلهي سيندوغي إنغلاسنا ديارن يتينا سراكيلة ديارن يتينا دعال كان أنت سصح إلهي سيندوغي شاولين لدير بلن تاسيم بلن فداي تدوات كبعد تدوات قداشي فرموكو أرق إن سكوين فرموكو ولله هاي سدون الدولة هاي سدون فرتال سينكو سارة وللدولة هاي سنة شعبك هاي سدون كرهات سداسن ولي ميل الرئيس إن هذاك البرنامج باهني سين لسين كفاية ما يقصنا أو متصو ماليات للدير الرئاسي قريه كوين إيو ميل الرئي أفريقيا لك للدير الرئي جميس إدي عرض الصومالي قريه في ليرن هايس ده كل سجاه ماي ميل الرئي سين هات ولا ماينه ونات ولا ماينه لانكروا آكل ويدو شباب كون لمدن هات أنفلان الرورو ما دي ما يلرأ يدنك بيلا سرهم كرورو تبرتيز بها نسلات أودت كي انتبه برنا قبائل ده هاي نه تحصورة كده هاي يسون هو ما يلرأ انتبه برتانو يدنك تينو دريس كنسين كجرو رسوسي انس هاي ستانو راو عين لقاهو يهلا متاه جيدو هستيو كوراي والله بالله شباب والله وبالله وطلاه شبابك راو عشي جيدو هستيو كوراي ميلو جاي هو يسون isiga daawo ee helicopter ilaa ka erubiyaa kulli hiiraan iyo war qabtan dagaalada ku socday meel business ee tan daraa dagaalkii yaraa inta ka galay meey gurmad ahlan meega ciidan oo gurmad ahan bay ciidanka meelasiin ka dagaalay ma haysta shabaab walaal dagaalka hal galay hal meel raais halkaanadu ilaahay subhanahu wa ta'ala ما إلا رأيس كبعض الحلقة على ضي شعبك لأن ويل بن الديجان كسرهوج تالي ويل بن الديجان كسرهوج ما إلا إنك باهنيا خرقوا درير خرقوا درير شبابك سسح اللي أقارص بالفضي قبل اللي ذي هو مدلل ديروب قريا صومالد إيه ده هن لبها جرتي وانس جد دليل جرتي جد دليل سيم فضي دوك هتجي جد دليل كسانة سلام دليره هو جد دليل كسانة انت فتني مله مجر ما شاب جي دلا لك اللي ويرر توصينا لك اللي إذا ما سنتين ما يوم ما هن جاي تلاقي عيدن كحوق دلك سوماليات تلاقيها قيبت سراكيل ما يلي راي جوتد لما أنتين ما يلي راي دلك إيو جهد جيسين ودن إذا سينك ما هن جاي وأنا ما يلي راي ما يصير رجعي يقول وأنا يقول إيش دان مدوين كي ودن بيجي وح السعودي أباول آدوح وجن وأي ودين سراكيشة عيدا ما دحوقه
oo ugu horeeyo wasiirka gaashaandhiga iyo guud ahaan bulshooyinka kale ee Soomaalida oo ah sidii la isaga kicin lahaa kooxda arxanka daran ee Al-Shabaab. Fadlan muuqaalkan leegray si uu dad badan u gaaro mahadsanid.